somme des termes. عنا deux cas. Le cas الأولى si U0 est différent de 0. Ou le cas الثانية si U0 est égal à 0. في الكا الأولى اللي هي U0 différent de 0 السوم متاعنا تبدا من U0 حتى ال UN. دونك باش نجيو باش نحسبو السوم هذه قداش تساوي. الريغل متاعنا هي nombre de termes fois premier terme plus dernier terme. Terme sur 2. نجيو نطبقوها. شكون النومبر دو تيرم اللي هي لهنا عنا ان تيرم n نزيدوها 1 n plus 1 fois premier terme اللي هو شكون u0 والديرنيي تيرم اللي هو ال un sur 2 ou كيف نجمو نكتبوها n plus 1 fois 2 u0 plus n r. بمعنى شنية هذه؟ عوضنا ال UN بالاكسبرسيون تاعها اللي هي U0 plus NR تولي عنا 2 fois U0. اوكي باهي نمشيو لل دوزيام كا U0 est nul. السوم متاعنا تبدا من UP مثال تبدا من U1 حتى لل UN. كيفاش نحسبوه؟ هي كيف dernier nombre de termes اللي هو n moins هذا p plus 1 fois كيف premier terme اللي هو ال up plus dernier terme اللي هو ال un sur 2. نفس الحكاية باش نعوض ال UN بالاكسبرسيون تاعها اللي هي شكوني الريلاسيون entre deux termes ما بين ال UP وال UN. دونك باش تجي n moins p plus 1 هذه تقعد فوا تولي عنا 2 UP. عوضنا بالريغل اللي عطيتها لكم الريلاسيون entre deux termes UP UN تعوض ال UN بالاكسبرسيون تاعها تلقاه 2 fois UP plus n moins p fois r sur 2. اوكي باهي نمشيو للاكزامبل. اكزامبل عندنا UN سويت باش نكتبها SA اللي هي سويت arithmétique de terme initial اللي هو البريمير تيرم اللي هو شكون u0 est égal à moins 2 والغيزون نتاعو هو 3. اوكي دونك التيرم جينيرال نتاعو s'écrit comme suit UN est égal à U0 plus N fois R. نجيو نعوض U0 اللي هي شكون moins 2 plus R est égal à quoi 3N. donc le terme général متاعنا UN est égal à 3N moins 2. اوكي هذا اللي باش نخدمو بيه.
دونك الكيستيون شنو اللي حاجته؟ calculer somme S10 est égal U0 plus U1 plus jusqu'à U10. كيفاش باش نحسبوه؟ نجيو نطبقوا القاعدة اللي هي شنو؟ est égal à quoi? Nombre de termes اللي هي n اللي هي 10 نزيدوها 1. 10 plus 1 fois شكون premier terme plus dernier terme sur 2 U0 plus U10 sur 2. شنو باش تعطيني 10 plus 1 11 fois le U0 est égal à quoi? Moins 2 ou le U10 ما عناش باش نلوجو عليه sur 2. دونك باش نجيو توا باش نحسبو ال U10 نتاعنا ما عناش U10 باش نطبقو القاعدة هذي 3 الان متاعنا باش نعوضوها ب 10 3 fois 10 moins 2 باش تعطينا 30 moins 2 est égal à 28 معناتها ال U10 متاعنا هي 28. نمشيو نعوضوه S10 est égal à 11 fois moins 2 plus U10 اللي هي شكون 28 sur 2 est égal à quoi? 11 fois 26 sur 2 باش تجينا 11 fois 13 باش تجينا 143. Donc le S10 est égal à 143. اوكي هذه كيفاش نحسبوا السوم دي تيرم. اوكي ناخذوا اكزامبل 2 اللي هو على الدوزيام كا معناتها اليو 0 est égal à 0. باش نحسبوا السوم تاعنا S20 est égal à U10 plus l'exemple 2 اش قالنا عندنا S20 est égal U10 معناتها بديت من UP حطيت للU20 عندنا الUN هي suite arithmétique الغيزون البروميير تيرم تاعها هو est égal à 5 والغيزون moins 2 باش نجيو نحسبوا السوم تاعنا S20 est égal à quoi باش نطبقوا دوزيام كا اللي هي الU0 et nul ب اللي هي شنو N moins P plus 1 fois U0 اللي هي البروميير تيرم fois UP plus UN sur 2 نجيو نطبقو الN اللي هي شكون الN اللي هي 20 20 moins P اللي هي شكون 10 plus 1 fois l'UP اللي هي شكون U10 premier terme والدرنيير terme اللي هي UN اللي هي U20 sur 2 est égal à quoi 20 moins 10 plus 1 باش تعطينا 11 fois U10 est égal à quoi ما نعرفوهاش في اللوجو عليه والU20
كيف ما نعرفوهاش في اللوجو عليه. نجيو نلوجو عليهم تو. عنا السويت متاعنا اللي هي شكون UN est égal U0 plus N fois R اللي هي تيجال كوا. نجيو نعاود البروميير تيرم شكون اللي هي 5 والغيزون اللي هي موان 2 فوا N. اوكي نجيو نعاوزو حاجتنا بالU 10 تيجال كوا 5 موان 2 فوا 10 اللي هي 2 moins 5 moins 20 est égal à quoi? Moins 15. Ok? Ou le U20 اللي هي U0 اللي هي 5 moins 2 fois 20. 5 moins 40 est égal à quoi? Moins 35. Donc, نجيو نحسبوا السوم متاعنا مادام كل شيء عنا. est égal à quoi? 11 fois U10 اللي هي moins 15 moins l'U20 اللي هي moins 35 sur 2 est égal à quoi? 11 fois moins 50 sur 2 est égal à moins 275. Normal, somme تاعنا تجينا négatif normal. معناتها ال S20 est égal à moins 275. Ok? هذا l'exemple متاعنا متاع الدوزيام كا. ok? Exemple numéro 3 اللي هو عنا somme A est égal à 21 plus 22 plus 23 jusqu'à 58. قلنا premier terme تاعها premier terme est égal à 21 والغيزون قلنا 1. اوكي هذه سويت اريتميتيك. اوكي باش نحسبوا السوم متاعنا الأ هذه. دونك شنو باش نعملوا؟ باش نطبقوا الريغل اللي وريتها لكم. A est égal nombre de termes fois premier terme plus dernier terme sur 2. نجيو نعوضو شعن nombre de termes اللي هو عنا 58 moins 21 plus 1. باش نحسبو قداش من تيرم عنا فوا premier terme اللي هو شكون؟ اللي هو 21. dernier terme اللي هو شكون؟ 58 sur 2. ايش باش تجينا؟ باش تجينا 38 fois 79 sur 2 est égal à quoi? 1501. donc السوم متاعنا هذه A est égal à 1501. اوكي
هذا كان لي ريغل نيسيسير في السويت اريثميتيك اللي لازمكم تعرفوه حتىك للباك. دونك الفيديو متاعنا وفاي اليوم. ان شاء الله استناو فيديو اخر باش نعمل فيه اكزرسيس على السويت اريثميتيك، اكزرسيس كسح شويه نجم نقول. ابيانتو ان شاء الله.